فيس بڪ جي دنيا به واهه جو عجيب دنيا آهي هل سڄي دنيا جا معنيٰ ڳالهيون پڌريون ڪري ڇڏيون فيس بڪ هل ڏبيان فيس بڪ تنهنجا رنگ واهه واهه. ڏسين ٿو نه پيو. واهه واهه. ها. واهه واهه کڻي ائين چئجي سبحان الله واهه واهه وري چئجي سبحان الله ها سائين واهه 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 ٿڌو پي ٿڌو پي ٿڌو پي ٿورو مان وٺان واهه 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 لاجواب سائين ها واهه فيس بڪ تنهنجي ڪارڪردگي هل جلدي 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 فيس بڪ جا رنگ ڏس نه رنگ ڏس نه واهه واهه مان پيان بوتل وري مان بوتل مزو وٺان. ڀائو خوش آهيو؟ بابا الحمدلله خير خير سان بابا. ڀائو ها توهان ۾ ٿورو منهنجو ڪم هيو پو ٿورو توهان ۾ ڪم آ منهنجو. ۽ هي ڏسو هتان اسان توهان جي ڪري هليا آياسي چيوسي ته وڃي ڪو باغ ۾ بيهون ڪا ڪچهري ڪيون ڪو فيس بڪ هلايون هتي به نه ڇڏيو آ معنيٰ واه سائين واه. ڀائو پر فقير ناهيان، مان پنهنجي لاء ڪونه ٿو گهران، مان پنڻ وارو فقير ناهيان، مون کي نه کپن، توهان جو مون کي رپيو به حرام آ، مون کي نه کپن، مان نه وٺندومانو، پنڻ حرام آ، پنهنجي کيسي ۾ وجهان، پوء توهان مون کي ميار ڏيو، پنڻ حرام آ. باقي ڇا ڪندين؟ ان ڇوڪري کي هزار رپين جو نوٽ ڏيو. مان کي نه کپن. پنڻ حرام آ. ڇوڪري کي هزار ڇوڪري غلط. نه سو نه 50 نه 10 نه 20 نه 500 هزار هل واه واه سائين. سائين ڪو مان پنان ٿو يا توهان کي سائين مان ڪو توهان ڪو مان فقير ٿو لڳان توهان کي پر ٻڌو مان فقير آ نه نه ماشاء مان ڪو پنان ٿو نه سائين مان چوان ٿو توهان مون کي نه ڏيو ڇوڪري کي هزار ڏيو مون کي نه کپي ڪجهه به مان پنڻ وارو فقير ته آهيان ئي ڪونه. مان لڳان ٿو ڀلا منهن مهانڊي ۾ توهان کي پنڻ وارو. مان لڳان ٿو توهان کي منهن مهانڊي ۾ پنڻ وارو فقير. تون به هاڻ اعتبار ڪندين. معتبر ماڻهو ٿو لڳين. اسان جي تون ماشاء الله ڊريسنگ ڏسي، موبائل هٿن ۾ ڏسي ۽ سائين بوتون ڏسي آيو هوندين. اعتبار ڪر نه ته اهي ٻاهر ڏيک ٿي. اندر ۾ صفا توکان به پري آهيون. اعتبار ڪر ته ٿورو ڊمانڊ پنهنجو گهٽاء ته پوء سوچون. نه ڪوفي ته ڀلا ٻيو نه ته ڀلا هاڻي هڪڙو اٺ نو سو ته به هوندو نه کيسي ۾ بوتل به سيون اپ لڳي پئي آ او 45 هزار الائي 55 هزار جو سيٽ آ اهو به اٿو هٿ ۾ ماشاء الله او رومال حاجي صاحب مونکي ته لڳي ٿو هي حاجي صاحب عمري مان آيو آ الائي ٻه ٽي سال سعودي رهي آيو آ تون به لڳي ٿو ته پڪ وڏيرو آ هن جوئي ۾ تون به سٺو آ سٺو آ بابا مان پنا ٿو ڪونه ٿو نه توهان کان مان ڪاوڙ ڇڪان ٿا ڪيو مان ته توهان کان پنا ٿو ڇا بابا نه نه تون پنڻ وارو فقير آهين مان لڳان ٿو. اهو هزار اهو اٺ سو اسان وٽ بابا ڪجهه به ڪونهي. بابا يار وڏي تڪڙ ڳالهه نه ڪر ڏسون ٿا ڪيتري پاڻي ۾ کسڪي ادا ڪجهه سائين سائين ادا اسان جي عمر جا آهيو اسان جي هم عمر آهيو دوست به چئون ٿا هڪ ٻئي کي ڀائر آهيون مسلمان ڀائر آهيون ادا ڀلا ٿورو ڊمانڊ گهٽا. ڀلا ٻڌ مان توهان کي منهن مان پنڻ وارو فقير لڳان ٿو نه نه پنڻ وارو ته مان آهيان ئي ڪونه نه هاڻي توهان هيئن ڪيو رعايت آ توهان سان ڇو جو مان پنڻ وارو ته نه آهيان مان پنان ته ڪونه ٿو توهان کان نه توهان مون کي 500 رپيا مون کي نه ڏيو ڇوڪري کي ڏيو مون کي نه ڏيو ڇوڪري کي ڏيو. ٻي سبا 500 رپيا ڏيو ڀلا 500 ڇڏيون ٿا مون کي نه کپي مان پنڻ وارو فقير توهان کي لڳان ٿو منهن مان لڳان ٿو پوء ٿوري رعايت. اڃا پنجين سئين مان رعايت يار دماغ خراب اٿئي تڏهن مان ور ور نه ورجايان تون اسان جي پوزيشن تي نه هل نه جيڪڏهن مان توکي ڏسيو ته اسان جي پوزيشن تون ڏسيندو ته توکي اسان بلڪل الائي ته ڇا لڳندا هونداسين پر سمجهه ويا ڦاٽا پيا آهن ڪجهه ڪجهه رعايت ڪر. سائين اٽي جو دڪان آ رعايت ڪيانو سبزي جو دڪان آ رعايت ڪيانو چانور ٿا وٺو گيهه ٿا وٺو رعايت ڪيانو يار مان ٿو چوان ته مان پنڻ وارو آهيان ڪونه مان توهان کي منهن مان پنڻ وارو لڳان ٿو منهنجو منهن پنڻ وارو آهي يا مان بخارو آهيان مون کي پيٽ منهنجو ڪيڏو ٻاهر مان ڍؤ لڳو پيو بلڪل بلڪل شريف ٿا لڳو پر اسان پنهنجي ڳالهه به ڏسنداسين ته اسان وٽ ڪيترو دم آ ڪجهه رعايت توهان جي لٽي ڪپڙي ۾ ماشاء الله مون کان ته سيبتا هو گج هوندو پنڻ وارو ته مان توهان کي لڳان ئي ڪونه ٿو نه منهنجي منهن مان مان توهان کي لڳان ٿو فقير نه نه ننڍڙو به ماشاء الله پڙهيل لکيل پڙهيل لکيو آ توهان به سٺا سٺا ماڻهو ٿا لڳو پر اسان جو به وري جوڙ اهڙو هوندو نه جيڪو گڏيو آ تڏهن ته چئون ٿا ته رعايت ڪيو بابا. ڀلا الا 200 مان ڇڏياسين ڀلا سو توکي ڇڏيم سو توکي پنجين سئين مان باقي 300 ته ٿيا نه. واه واه 300 آيو آيو ڏيندا ڏيندا. ٻڌ سائين ڪجهه اڃا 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 رعايت اڃا رعايت. 300 مون اڃا رعايت. ها ها. پوء بس ٻه ٽي چوپليون آهي ڪڍو اسان کي باقي 300 ۾ مان توکي پنڻ وارو جڏهن فقير ئي ناهي ته رات ڇا ڪيان. ناهين فقير ناهين دوست سمجهون ٿا توکي اسان پنهنجو سمجهو ننڍڙي کي خرچي سمجهي ڏينداسي پر جيترو اسان وٽ به حال هوندو ته اوتري ئي ها ڪنداسين هاڻي نه. توهان جي حال جي مون کي ڪهڙي خبر ڪيتري آهي ڀلا توهان ائين ڪيو ڀلا ڀلا سئو ڏيو ڀلا توهان جو حال ناهي ته ڀلا سئو ڏيو. پت ڪندين؟ فقير مان ناهي پنڻ وارو. نه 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 توکي الله ڪندو فقير به نه هوندين مولا توکي گنج ڏنا هوندا گنجن ۾ هوندين مان سمجهان ٿو پر ننڍڙي کي کٽي جو مسئلو هوندو ان جي ڪري نڪري پيو هوندين. پر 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 هي سمجهي آيو آ ته اڇا ڪپڙا آهن رومال ڪلهي تي آهن ٽوپيون مٿي ۾ آهن ها هي بوتل پيئن ٿا بيٺا ته هنن وٽ پئسو هوندو پر هاڻي تون سڌي ڳالهه ڪر. اعتبار ڪر ته پاڻ هڪ ئي لڏي جا آهيون. اسان پاڻ اهو گذارو ڪري هتي پهتاسين. ٿوري ڏسي بوتلڙي پيئون پيا ته مٿئون تون آيو آن. اسان کي ڦٻي اها بوتل. اعتبار ڪر ته اسان وٽ سئو ته ڇا پر ڏهه رپيا به کيسي ۾ ڪونهن ئي. جئي ٻڌاء. اعتبار ڪر سچي ۾ ڏسي ته ڀلي چيڪ ڪر. پوء هلو ته هلو اهو شهر وارهه جو وڏو آ ڇوڪرو به ساڻ آ. الله منهنجو مالڪ آ پوء جيڪو ٿيو حصو ڪري کڻنداسين فقير مان نه آهيان. ناهي بس اچو ته بس سڌي ڳالهه آ ته ٽولو ڪري گڏجي ٿا نڪري ٿا پئون. اچو.